جے میں نہ کھادا تیݙی پوری وستی کنوں مکدا۔ میں آ ڳیا تے رقبے پلاؤ۔ ماشاءاللہ سئیں، توں جے تے نہیں وی آیا، اساں تاں ایویں ݙیہدے کھڑے ہاسے۔ چلو سیو پاݨی آسی، وارا تاں لیسوں۔ اے کسی کھٹو تے بھرے آلی ساوالی ماروں، میں اڳلا حصہ رکھی تے کھڑا نہ رہاں۔ میں تاں کسی کھٹی ہے سئیں، موری اچ ݙو دفعہ لڑا مارے، میں کہ وچ پھس نہ ونڄے۔ ہاں کاکے خاں، پاݨی تے حرص کیتے موری لڑا مارے وے پیا، ڳل آلیاں جھتاں نہیں وے پٹا سڳے۔ ایمان نال ٻسوا جیڑھے ڄٹ جیڑھا ہندوستان دا پاݨی ݙو جھتاں ہی توں رکدا ہاویں۔ قیمتی پاݨی آ میں۔ قیمتی پاݨی تھی، جلے آئی میں ݙٹھے پوری دنیا دا گند منہ نال لوڑی آندے، میں کہ آ ڳئے۔ اشاک تھی اڄ رات تیݙا وارا ہے۔ ویندا پیاں۔ کیا لیندا پئیں؟ کیا ہے؟ تیکوں نیندر آ ڳئی ہے۔ تیݙے بھرا چا ٻدھے، 2 گھنٹے اوندے پاسے لڳا کھڑا رہ ڳئے، جے تئیں اوندی ٻڈی نہیں میکوں چھوڑیا نہیں سی۔ اوئے نشئی ہے، اوکوں گندی عادت ہے، او سال سال وارا نہیں لیندا۔ تے جݙاں وارا لاوے، جے تئیں ٻڈے نہ اوتئیں چھڑے۔ تے ڳنڈھا ہی قابو ٻدھو۔ تھوڑا جیہا زور ݙتم، تلواں واندا سمدا پیا۔ اچھا، ایمان نال اساں جلے تلویں پاسوں کھری چڑھی تے مڳوں نہیں وی ڳیا پیا۔ ایݙوں جلے تیݙے پیر ہن، میں ابھا پاسے کیتی جاواں۔ تکڑا تھی، اڄ تیکوں کماند اچ گھدی وینداں۔ کماند اچ لیندا پیا، اٹھ جڑے گھاہ تے نہ وہے۔ کیوں؟ جیڑھا بندہ تہاݙا گھاہ تے آیا، گھر دی گارا او گھن آوسے، تلکیساں یکے کوں میں۔ میکوں زراعت آلے آکھے جیڑھے آوے 40 ݙیہاڑے اتھاں گپ رہ ویندی ہے۔ میں حیران ہاں تہاݙے اتے، جیڑھے بندے کوں چلیا نہیں گزریا، او کماند تے جا نکلے۔ آ ونڄو، تساں جو آ ونڄو کوئی۔ حکم کر۔ میݙا شوق تھیا پئے الیکشن لڑݨ تے۔ آپ ہی ݙیو تاں سکیاں کنے گھن ݙیو ووٹ۔ بھئی، اساں تاں پورے کھوہ آلے صلاح کیتی کھڑوں، ہک بندہ ہی نہ چکے۔ واہ واہ۔ شناختی کارڈ والا متام نہ ہووے، ہک ہک جوان ݙو ݙو پھیرے بھڳتیجے ہا۔ بابا، ایں پھیرا چنڳی پارٹی نال کھڑوں، تیݙے بندے بھلے ترائے دفعہ بھڳتیجن، مسئلہ کائنی۔ ݙیو درخواست تے نشان ݙساؤ۔ درخواست میں ݙیاں، فجر کوں ملݨن بینر، تساں بندے کٹھے کرائے، میں کپڑا چیوساں، ساریاں کوں ݙکھلیندا ویساں۔ ہاں ممبر صاحبا۔ جی جی۔ کپڑا چا تے جو ݙیکھوں وے جناب the photo نظرسے۔ چھاپیا اتے ہے نا سی۔ ایں چکر تے بھیا میݙا صرف نشان ہوسی۔ نشان کیا گھن آئے ہو؟ ادا محسوس نہ کرائے، نشان پمپ ہے۔ ڳالھے ممبر دے متھے لڳ ڳیوں۔ کیوں؟ نشان ایہو جیہا گھن نہیں جیڑھا گھر ٻالیں کوں نہیں وی ݙکھال سڳدا۔ ایندا ݙس گھر گھر ݙکھالا، میں الیکشن تائیں وعدہ تھی نا، میں تیکوں ݙکھالی وینداں، ٻالیں کوں آپ چا ݙکھالی۔ سیٹ کیڑھی تے پئے اٹھدو؟ وݙی تے۔ اللہ تیکوں کامیابی ݙیوے، پچھلے الیکشن تے چھوٹی سیٹ تے اٹھیا ہاویں، کھوسے چڑھ ڳئے ہانی۔ اوہی ادا تہاݙی مہربانی ہے، دیگر تک میکوں ہا کہ جے مغرب کوں ہنائیں کوں چا ݙتی آوے، میں کیا کر سڳدا ہم؟ پولنگ کتھاں ہے؟ سکول اچ۔ سواری شواری ہے؟ جیا ڈالر میں رابطہ کیتے، باقی مگے نیڑے دن ٹردے آوسن، طالب حسین پرے دا۔ سویرے سویرے مگے 6 وڄے ایندے بندے چا سکول پھیرا سٹ گھنی۔ ہک مہربانی کرائے۔ حکم سئیں۔ سواری اوہا بھڄائے جیڑھی اڳے سکول پھیرے سٹائی کھڑی ہووے، بھلی نہ پئے ودے۔ بابا، ہیں واسطے ڈرائیور میں تہاݙی وستی دا رکھے، آݨ سواں ہارن ݙیسی، سواں ہے ٻانہہ کنے پکڑ تنیسی، ڄلو ممبر نہیں۔ اے تاں خوشامدی دا پتر ہے۔ جی وت۔ تہاݙی وستی کنوں ڈالا بھری آئیاں تلے زنانیاں تے اتے تساں چڑھ ونڄو۔ ادا اڄ دا ݙینہہ قیمتی ہے، اے ݙے نہ سوچ، ہیٹھوں زنانیاں اتوں جوان چڑھا، توں بمپر تے لݙدا وا، آوݨ کرو۔ آ ڳیوں گودا، لائن لڳ ڳیوں۔ ٹھیک ہے، اندروں دا حال آپ ݙیہا ہے، ساݙے اتے پابندی ہوندی ہے۔ گودا کھٹیندا پئیں۔ جی۔ میں ووٹ سٹݨ ڳیاں، صندوقڑی تیݙی فل تھئی تھی ہے۔ ٹھیک ہے۔ میں ووٹ وچ جو سٹے، کب کڈھیا، میں ݙوڑا کر تے ٹپا ݙتے۔ واہ واہ۔ ہوں ویلے بھیا مخالف دا دماغ خراب تھی ڳئے۔ جیلے تائیں اپݨا وچ ݙتے، وچ نہیں ڳیا، ٹنڈ کڈھیا، اپݨا چک اچ پا کھڑی، اندھے دا پکڑ تن ݙتے۔ اندھے میݙے ݙول اچ ہتھ ہن گھتے، گودا ولا کݙݨ اٹھسے، میݙا قسمت نال وچ آئے۔ میݙا تھیوݨ تاں نصیب تیرے، تیکوں وجہ دعائیں پیا کریندے۔ او بھیا، خوشی دی خبر سݨاؤ۔ مبارکباد ہووے، 70 توں ہی ٹپیا ڳیا ہوئے۔ مان ڳیو؟ جی ہاں۔ اور علاقے دے کم ہی کرو، مبارک جھل تے گھر ٻہے تھئیں۔ ݙسے نکے بابا نے ٻاہروں جو علماء خیر ہے، مبارک آلے رش لائی کھڑن۔ ہاں گودا۔ جی جی۔ نندر آوے یا آلس کیتی پیا آوے؟ کیویں؟ گھنٹہ کونڈا کٹیندا رہ ڳیا، نکا نکل آیا۔ میں کہ ممبر صاحب کیتے ہیں، باتھ روم ہے، ناشتہ پیا کریندے۔ اݨ پڑھ مخلوقات، منا اردو نہیں سمجھدا۔ اردو سمجھدے ہوں، ایہو جا ممبر بݨیندے ہاسے۔ اوں آکھیا، چاچا سئیں، بابا باتھ روم اچ ہے، تساں ناشتہ کر تے ونڄا ہے۔ او ہݨ کم کرو علاقے دے۔ حکم کرو، جیڑھے کم دی مجبوری ہے، میں اوہو شروع کراں۔ پہلی ڳالھ تاں ہے، ساݙیاں نالیاں کائنی، وستی دے ادھے گندا ٹٻہ ہے۔ سچ۔ تہاݙی زبان چلسے، ساݙا گندا پاݨی نکل پئے۔ سݙے میں ٹھیکیدار کوں، میں کہ اینجھی ریڑھ رکھ، پورے شہر دا پاݨی ہی دے اڳواڑ توں گزرے۔ ہک مہربانی کرائے۔ جی۔ نالیاں ایویں پکیاں بݨائے جیویں تہاݙی ڳلی نال ٹپدوں، شرکاٹ سݨدوں ویندے۔ طالب حسین ݙو انڳلیں دی پرچی ݙے کے کیتا ذلیل وے۔ کیوں؟ ہݨ تیݙے پیشاب آلیاں جائیں میں کھلیاں کرنیاں۔ انہیں دے ممبر دفتر ٻیٹھن جناب، ہوری شیخیں نال رلے ہوئے۔ بابا میں چھاپا مارے، میں کم صحیح کریندے پئے یا کوئی نہ۔ روڈ کائنی، تنگ ہوں۔ تھوڑا جا رقبہ چریسی تہاݙا۔ وت کیندا رقبہ ہے؟ ٹوٹاں دے بھرا تیݙے دے پاسے، او ٹپاوݨ نہیں ݙیندا۔ ہاں گودا۔ جی۔ میݙے بھرا دا ٹوٹا وچ آ ونڄے ولا سدھی ہوسے پئی۔ اوئے ہوئے۔ کیا نظر دے طالب تن بھرا تیݙے دا ٹوٹا وچ ہوئے، تیݙی پکی نہ تھیسی۔ بݨاؤ ڳالھیں رجھائی پیو۔ بݨ ڳئی اصل لوک پاتی تے چیدا جو ریڑھو تہاݙی ݙیڈھی پھا ونڄ تھیندے۔ بھئی سواریاں چلسن، لوک تہاکوں دعائیں ݙیسے۔ جے ہئی اس دا ݙائمہ تہاݙے در تے کھول ݙتے۔ تاں سبحان اللہ، کھٹڑے توں اٹھی تے چڑھ ویندے رہسوں۔ ادا کݙے ویݨا ہوئے تاں کھٹڑے توں اٹھی چڑھ ونڄݨ، چڑھدا لہندا تاں ݙیکھسو پئے۔ کھݨی۔ مسافراں مر ڳیاں تے دفن کفن دی کرو۔ ہوئے ہوئے ہوئے۔ اللہ معاف کرے یار، تیݙی تھائیں نکلݨی ہئی۔ غلام فریدا آہدا جو تیݙے کھوہ تے آپ ہے مویا۔ ہوئے ہوئے۔ میں نذیران مجبوری کنے مویا ہویا رکھی ٻیٹھاں۔ ایویں اعلان کراؤ۔ جی ہاں۔ اے نہ ہوئے دیر نہ کرو، گرمیاں آوݨ آلین، تہاݙے اندروں سڄ ڳیوم تے کیویں کریسو؟ اللہ خیر کرے، کوشش کریندے پئے، ملاں کوں سݙیے سے تاں دھملیندے آئے۔ تے ہک مہربانی کرو۔ جی حکم سئیں۔ میں مسافر ہاں، کوئی ثواب تھیندے، کوئی رووݨ آلیاں تاں سݙ، پاوا پکڑ کے روون تاں سہی۔ ہوئے ہوئے۔ بدساعتی دا زور ہئی۔ کیویں؟ جئیں کوں آکھیا، میں کہ ہیندے توں روو ہنجے کائنا، اساں کرائے تے ویندے۔ کرائے تے بھیجیندا کھڑے، میکوں کوئی نہیں روندی۔ اے در لہی متام ہی سارا تیݙا ہے۔ اڄ رووݨ آلیاں تیݙیاں کرائے تے ہوون ہا، میکوں بھوڳ بھوڳݨا پووے ہا۔ جیڑھیاں رووݨ آلیاں کرائے تے۔ اچھا، ہݨ قسمت میݙی اپݨی، چلو میݙا منہ تے ݙکھا چا کنہائیں کوں۔ ہاں۔ او کھٹڑا تیݙا چاتے سے، ݙو بندے آݨ سوئے آ ڳئے، منہ ݙکھا لو۔ میں کھٹڑا رکھ تے ادھلا بند کھولیا، ایں کیوں؟ میں کہ چدھار ہکو جہاں تھیا پئے۔ میں سݨدا پیا میں۔ جلے ادھلا بند کھولی، ایں جیندے کولوں مویا ہویا ودھیا پئے۔ کیا حکیم آپ اس طرح ڳالھیں سݨدا پئیں؟ ہاں، مر ڳیا۔ اچھا، خیر، خیر۔ بہرحال، بچ ڳیا یار، او ہیں۔ او کیوں؟ کھٹڑا ذرا چاتا سے چیکاݨ پا ڳیا۔ میں مولوی صاحب کنے پچھیا، میں کہ ایں کیوں جے فرشتے اتھاؤ شروع تھئے ویندے نے۔ غلام فریدا توڑے مر ڳیاں، تیݙی وستی جاں کھٹڑیاں چکوائے۔ ہائے ہائے۔ کھٹڑیاں جند کے ݙو دفعہ چیکن، جا جیڑھے ݙینہہ آئیں جا جیڑھے ݙینہہ ویندا پئیں۔ تے میں ڳیا مر۔ جا۔ میں کوئی کھارا جیڑھے میݙے کپڑے لوائے نے اللہ واسطے ݙیوائے، نہ تاں سارا ٹبر ساری رات کھنیسو پئے۔ ساکوں ہے پیا پتہ تیݙے مرݨ دی دیر ہے نذیر، تیݙی سب شے مولوی ہنڈیسن۔ اے تاں اڄ ٻیٹھے موت دے تھݙے تے، تریجھی ݙینہوار ݙیکھیں جے سارے وستی والے منارے نال چوتھ کھنیندے کھڑے ہوون تے۔ ہائے ہائے۔ او تاں میکوں پتہ ہے مر ڳئی حیاتی ہݨ، انہاں دی مرضی ہے چوتھ جتھاں کھڑے کھنن۔ تائیں کیا کرݨا ہے؟ ہݨ ݙتے وے دفن کفن؟ جی ہا، پور توں ہݨ آیا ٻیٹھاں۔ بس کرو۔ بس کرو۔ پاکستان زندہ باد۔